أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم تشبه الرجال بالنساء وتشبه النساء بالرجال في لباس وحركة وغير ذلك. مانا بۇ ئەرلەرنىڭكى ئاياللارغا ئوخشىۋېلىشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭكى بابىدۇر ۋە ئاياللارنىڭكى ئەرلەرگە ئوخشىۋېلىشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمە دېسە، كىيىم-كېچەك، ھەرىكەت، يەنى مېڭىش-تۇرۇش ۋە ئۇلارنىڭكى غەيرىي ئىشلاردا ئەرلەرنىڭكى ئاياللارغا، ئاياللارنىڭكى مانا ئەرلەرگە ئوخشىۋېلىشىنى ئىسلام دىنى نېمە قىلدى؟ ھارام قىلدى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. تەھرىم. تەھرىم دېگەن نەچچە قاتا دېيىلدى. تەھرىم دېگەن ھەررەمە يۇھەررىمۇ تەھرىمەن دەيدۇ. يەنى ھارام قىلدى دېگەن گەپ، بۇ كىم ھارام قىلىدۇ؟ بۇ ھارام قىلىشنىڭكى ھوقۇقى پەقەت، مانا ئىسلام دىنىمىزدا كۆز قارىشىچە پەقەت ئاللا تائالا. چۈنكى پۈتكۈل مەۋجۇدات، پۈتكۈل نەرسىنىڭكى ئىگىسى ۋە ئۇنى يوق يەردىن بار قىلىپ ياراتقان زات كىم؟ ئاللا. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى مۈلكى بولغاندىكىن، شۇنىڭ ئىچىدە كۆز كۆرۈنگەن، كۆرۈنمىگەن ۋە شۇنىڭدەك ئىنسانلار، تاغ، دەريا، يۇلتۇز ۋە ئۇنىڭدىن باشقا ئاسمان سىستېمىلىرىدىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسىنىڭكى ئىگىسى ئاللا بولغان بولىدۇ. مانا ئاللا بولغاندىكىن، شۇنىڭ ئىچىدە ئىنسانلارنىڭكى قىلغان پائالىيىتى، ھەرىكەتلىرى، ئىشى، ھەممىنى ئاللاچۇ يوق يەردە بار قىلىپ، مۇشتاقچۇ ئېلىپ كېتىپ بارغان زات. ئانداق بولغاندا بۇنىڭكى ئىگىسى، مانا ئۇ نېمە، نېمىنى يېيىش، قانداق بىر ھايۋانات، جانلىق، جانسىز بولسۇن، ھەممە نەرسىنىڭكى ئىگىسى ئاللا. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىقادقا ئاساسەن، بىر نەرسە قىل، قىلما دېيىش ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئۇنىڭغا بىر ئىگىدارچىلىق قىلىش ئۇ ئادەمنىڭكى ھەم بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن كۈچ يېتىدۇ. ئاندىن كېيىن بۇ ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن كائىناتتا كىمنىكى ما ئىشنى قىل، ما ئىشنى قىلما دەپ، ئانىغا ھۆكۈم ۋە بۇيرۇق قىلىشنىكى بىردىنبىر ھوقۇقلۇق بولغان زات كىم؟ ئاللا. شۇنىڭدەك، مانا ئاللا تائالا، مانا ئىنسانلارنىڭ ئۆزىنى قىلغان پائالىيىتى، ھەرىكىتى، مەيلى قانداق ئىش بولسۇن، ھەممىنى ئاللا ياراتقاندىكىن، مانا بۇ ئىشنى ئانى قىل، مانى قىلما دېيىشنىكى ئۆزى، بۇ ئاللانىڭچۇ ئىشى. ئەمدى ئانى قىل، مانى قىلما دېيىشتە، بۇ ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان، پايدىلىق بولغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئاللاچۇ بۇيرۇغان بولىدۇ. مانا ئىنسانلارغا، ئىنسانىيەتكە زەرەرلىك بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلدى، ئۇنى توستى، يەنى ھارام دەپ بەركەتتى دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەررەمە يۇھەررىمۇ دېگەن تەھرىم دېگەن بىر مەسدەر بولۇپ، بۇ مەسدەر ئۆزىنىڭكى تەشەببۇھۇر رىجال، يەنى ئەر كىشىلەرنىڭكى ئوخشىۋېلىشىنى ئۇ چاغدا تەھرىم دېگەن مەسدەر بولۇپ، بۇنىڭكى ئىسىم پائىل بولغان، ئۇنىڭكى پائىل بولغان مەھزۇپ، ئۇنىڭكى مەپئۇلى تەشەببۇھۇر رىجالى دېگەن بۇ مەنىدە نېمە ئۇ؟ مەپئۇل. مەپئۇل بولغاندىن كېيىن ئەر كىشىلەرنىڭكى ئاياللارغا ئوخشىۋېلىشىنى ھارام قىلىشنىڭكى بابىدۇر. ھارام قىلىش كىم قىلدى؟ ئۇنىڭ پائىلى مەھزۇپ، يەنى مەسدەر بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ھارام قىلىشى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھارام قىلىش پەقەت كىمنىڭ ئىشى ئۇ؟ ئاللانىڭ ئىشى. يەنى ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللارغا ئوخشىۋېلىش. نېمىدە؟ كىيىم-كېچەك، مېڭىش-تۇرۇش، ھەرىكەت، قىلىق ۋە ئىشلاردا. بۇ تۈپتىن ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. مىسال، ئاياللارنىڭكى، ئەرلەرنىڭكى ئايرىم-ئايرىم كىيىدىغان، ھەم ئەر-ئايالنى مانا بەلگىلەپ تۇرىدىغان، ئۇنىڭكى بەلگىسى بولغان ئاشۇنداق كىيىم-كېچەك ھەرىكەتلىرىچۇ بار، خاس. ۋە ھەممە ئادەمچۇ بىلىدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا بىر ئادەم، ئەر بولغان ئادەم ئاياللارغا ئوخشىۋالغان بولسا، يەنى ئوخشىۋالغان بولسا دەيمىز. ئەمدى ئوخشاپ قالغان بولسا، يەنى يارىتىلىشتا ئەسلى ئوخشاپ كەپتۇ. يارىتىلىشتا ئاشۇنداق ئاياللارغا ئوخشاش گەپ قىلىدىكەن، ئاشۇنداق ئاياللارغا ئوخشاش كىيىم-كېچەك كىيىپ قويىدىكەن، كىيىۋالىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىچىگىچۇ كىرمەيدۇ. بۇ يەردە ئوخشىۋېلىش مەسىلىسى بار. ئۆزى ئەركەك تۇرۇقلۇق، ئەر كىشى تۇرۇقلۇق، بۇ ئادەمنىڭكى ئاياللارنىڭكى ئۆزىگىچۇ زورمۇ زور ھەرىكەت قىلغۇزۇپ، كىيىمنى ئىختىيار قىلىپ، ئاشۇنداق مەجبۇر دېگەندەك، مۇشۇنداق ھەرىكەت قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ئوخشىۋالىدۇ. مانا بۇنداق بولغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ ھارام. مەسىلەن، كىيىم-كېچەك، مېڭىش-تۇرۇش ھەرىكەتلەرنىڭ ئۆزىدە، ئايرىم-ئايرىم بولىدۇ. بۇنى ھارام قىلدى. نېمە ئۈچۈن ھارام قىلدى ئاللا تائالا؟ چۈنكى ئاللا تائالا مانا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ھەممىسىنى ئاللا ياراتقان. ئاللا ياراتقان بولغاندىن كېيىن شۇ مەۋجۇداتنىڭ ئىچىدە جىنس، نەۋ، يەنى تۈر، ھەر بىرىنى ئايرىم-ئايرىم خۇسۇسىيەت قىلىپ نېمە قىلغان؟ ياراتقان. مەسىلەن، ما جىنسى، ئا جىنسىنىڭكى نېمىسى خۇسۇسىيىتى ئوخشىمايدۇ. ما تۈر بىلەن ئا تۈرنىڭ، ما شەخسى بىلەن ما يەككە نەرسە بىلەن ئا يەككە نەرسىنىڭ بىر-بىرسى ئوخشىمايدىغان ئاشۇنداق ئايرىم-ئايرىم ھالەتتە پەرقلىنىپ تۇرىدىغان بىر خىل خۇسۇسىيەتكە ئىگە قىلىپ ئاللاچۇ نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. توپا، توپا بولۇشى كېرەك، سۇ، سۇ بولۇشى كېرەك، ھاۋا، ھاۋا بولۇشى كېرەك. مانا، ھايۋان، ھايۋان بولۇشى كېرەك، قوي، قوي بولۇشى كېرەك، ئىت، ئىت بولۇشى كېرەك دەپ، ھەممە نەرسە ئۆز ئالدىغا لايىق بولغان، بىر-بىرسى ئايرىلىپ تۇرىدىغان ھالەتتە مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە، مانا، مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە نېمە قىلغان؟ ئاللا تائالا، شۇ خۇسۇسىيەتلەرچۇ ياراتقان. ياراتقاندىن كېيىن شۇ خۇسۇسىيەتكە ئاساسەن بىر نەرسىگە يەنە بىر نەرسە ئوخشىۋېلىشى. ھەم ئوخشاپ قېلىش باشقا گەپ. يەنە بىر نەرسىگە يەنە بىر نەرسە ئوخشىۋېلىشنىڭكى ئۆزى، يەنى ئوخشىۋېلىشنىڭكى ئۆزى، دېمەك، بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى مۇشۇنداق يارىتىلغىنىغا، يەنى ئاللا تائالانىڭ ياراتقىنىغا نارازى بولۇپ، يەنى بۇ ئاللا تائالا بۇنى بىلمەپتۇ، توغرا قىلماپتۇ، مەن مانى قىلغان بولسام، مەن ئوبدان بولاتتى دەيدىغان يەرگىچە ئاپىرىپ قالىدۇ. ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن دۇنيادىكى ئاللا تائالانىڭ قانۇنىيىتى ۋە سۈننەتۇللا دېگەن نەرسە ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى ئاستى ئۈستۈن بولۇپ كېتىدۇ. ئاستى ئۈستۈن بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا بۇ يەردە ئەر دېگەن قالمايدۇ، ئايال دېگەن قالمايدۇ. مانا، سۇ ياكى بىر نەرسە دېگەن نەرسە قالمايدۇ. بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇپ، خىمىيە تۇرۇشتەك، خىمىيەدەك مۇشۇنداق ئەبجەش قىلىپ، مۇشۇنداق يۇغۇرۇپ، ئاشۇنداق قىلسا، دۇنيادا ھېچنېمە قالمايدىغان گەپ. ئۇ چاغدا ھېچ نەرسە قالمىغاندىن كېيىن، ئۇ يەردە ھالال ھارام ھەم قالمايدۇ، دۇرۇس دۇرۇس ئەمەس ھەم قالمايدۇ. ئۇنداق قالمىغاندىن كېيىن بۇ ئەسلى كائىناتنىڭكى مانا تەرەققىي قىلىپ، بۇنى داۋاملىشىش ئۈچۈن ھەر نەرسىنى ئاللا تائالا قانداق ياراتقان بولسا شۇنداقچۇ مېڭىش كېرەك. مانا بۇ بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپ، ئۇنىڭغا ماڭما دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئادەمنىڭ ئاخىرىچۇ كەپ قالدى، كېپ قالدى، ئەجىل توشۇپ قالدى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ھارام قىلىشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئەرلەرگە ئوخشىۋېلىشى. يەنى ئوخشاپ قالسا، ئەسلى خىلقەتتە، ئەسلى يارىتىلىشتا يارىتىلىپتۇ. ئۇ باشقا گەپ. مەسىلەن، ئىككى جىنسنى قىلىپ، ئانداق بىر يارىتىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ باشقا گەپ. ئەمما ئەر ئەر بولۇپ، ئايال ئايال بولۇپ يارىتىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كىيىم-كېچەكتە شۇ دەۋرنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك ئاساس بولىدىغۇ ھەرىكەت. بۇنداق قىلىۋېلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك، ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزى ئەرلەرگە ئۆزگىرىش، يەنى جىنسىنى ئۆزگەرتىش ئارقىلىق، شۇنىڭدەك، مانا، ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللارغا ئوخشاپ جىنسىنى ئۆزگەرتىپ ئاياللار بولۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق رەزىل، مۇشۇنداق ئەڭ پەس، شۇنداق بىر ئىش بولغان ھازىرقى ئىشنىڭكى ئۆزى دۇنياغا شۇ كېلىۋاتىدۇ. دۇنياغا كېلىپ، مانا جىنسىنى ئۆزگەرتىدىغان، مانا مۇشۇنداق، مانا ئەسلى تەبىئەتنىڭكى، مانا ئاساس نېمىسىنى ئۆزگەرتىۋاتىدىغان، مانا ئۆزگەرتىشنى مانا ئىختىيار قىلىپ، مانا ھەتتاكى بۇنى بىر كەسىپلەشتۈرۈپ، ھازىر بۇنى ئالاھىدە دوختۇرخانا قۇرۇپ، مۇشۇنداق قىلغان بىر ھالەت. مانا بۇنى نېمە قىلىپ كەتتى ئۇنى؟ مانا مۇشۇنداق ئىش ئەۋج ئېلىپ كەتتى. ھەتتاكى مۇشۇنداق قىلغان كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ ھازىر بىزنىڭكى باشلىقىمىز، بىزنىڭكى يولباشچىمىز دەپ شۇنداق نادان، جاھىل ئىنسانلارنىڭكى ئۆزى ئۇنى باشلىق قىلىپ سايلاپ، مۇشۇنداق قىلىۋاتقانلىقىنى ئۇنىمۇچۇ كۆرۈۋاتىمىز. دېمەك، بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە زادى دۇنيانىڭكى قانداق قېپتۇ؟ دۇنيانىڭ زادى ئەجىلنىڭكى ئاخىرى قېپ قالغانلىقىنى ھازىرچە بىلىۋالغىلى بولىدۇ. مانا بۇ ھەقىقەتتىن يەنە ھەقىقەتكە ئۇنىماي، ھەقىقەتتىن يىراقلىشىشتىن ئىبارەت بولغان ئەسلى ئىنسانلىق، ئەسلى مەدەنىي ئىنسان بولغان نەرسىنىڭكى سەۋىيەسى چۈشۈپ كەتكەنلىكىنىڭ ئالامىتى. تېخى ئۇنى نېمە دەيدۇ ھازىر؟ مەدەنىيەت دەيدۇ. ئا جىنسى ما جىنسىغا، ما جىنسى ئا جىنسىغا ئۆزگەرتىپ، ئاشۇنداق ھەرىكەتلىرى، سۆزلىرى ئاشۇنداق قىلىپ قويسا، ۋاي بۇ چوڭ بىر ئادەمكەن، ۋاي بىر، بۇ ناخشىكەن، ئا نەرسە دەپ ئاشۇنداق چاۋاك چېلىپ، قىلمىغان قىلىق قالماي، مانا بۇ ئەڭ مەشھۇر، مۇنداق بىر دەرىجىگە بولىدىغان مۇشۇنداق ئىشچۇ بولۇپ كەتتى. بۇ قالاقلىق قا دەرىجىگە بېرىپتۇ؟ قا دەرىجىگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئىنسانلار، مانا، ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن قىزلىرىنى ئۆلتۈرگەن بولسا، ھازىر قانداق بولدى؟ ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن. ھازىرقى ئىنسانلار ئۆزىنىچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆزىنىڭ ئەركەكلىكىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆزىنىڭكى ئاياللىقىنى، مەن جان نېمە قىلىپ ئۆلتۈرمىسىمۇ، ئۆزىنىڭكى ئەسلى تىپىنى ئۆزگەرتىپ، باشقا نەرسىگە ئۆزگەرتىۋاتىدۇ. بۇ نېمە قىلغانلىق؟ ئۆزىنىڭ ئەركەكنى ئۆلتۈرگەنلىك دېگەن گەپ. دېمەك، ھازىرقى ئىنسانلارنىڭكى ئاڭ سەۋىيەسى مەسىلىسىنىڭ ئۆزىدە نەقەدەر پەسكە چۈشۈپ كەتكەنلىك. ھەتتا ھايۋاناتلارمۇ قىلمايدۇ بۇ ئىشنى. مانا مۇشۇنداق دەرىجىگە يەتتى. بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىدا تۈپتىن ھارام. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك دەپ ئالىدۇ بۇ يەردە. كىيىم-كېچەك مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ھەم ئەرلەرنىڭكى ئايرىم-ئايرىم كىيىمى بار. شۇ كىيىمىگە لايىق كىيىمنى شۇ كىيىش كېرەك. بۇ شۇنداق كىيىمگە قاراپ، يىراقتىن، مۇنداق قاراپلا ما ئايالنىڭكى، ما ئەرنىڭكى دەپ بىلىمىز. بۇ ھەر بىر مىللەت، ھەر بىر رايوندا ياشاۋاتقان جۇغراپىيەلىك ئورۇندا شۇ بۇ بەلگىلىنىدۇ. لېكىن بەزى ئورۇنلارنىڭكى ئۆزىدە ئەرلەر بىلەن ئاياللارنىڭكى كىيىم-كېچەكنىڭكى شەكىل جەھەتتە ئوخشاپ قالغان ئادەتچۇ بار. شۇنداق بولسىمۇ، ئۇلارنىڭكى يەنە ئايرىپ تۇرىدىغان، مەسىلەن، رەڭنى تاللاش، ئەر كىشىلەر قارا رەڭنى، ئاياللار قارا رەڭنى، قانداق بىر شەكىلنى تاللاش، مانا مۇشۇنداق بىر نېمىچۇ ئىش بار. بۇنداق ئىشنىڭ ئۆزىدە بەزى ئۆرپ-ئادەتلەر مۇشۇنداق داۋاملىشىپ ئۆزگىرىپ، يەنى مۇشۇنداق داۋاملىشىپتۇ. ئۇنى تاللىۋېلىش ئەمەسكەن، ئۆزىنىڭ قىلغان ئاشۇنداق بىر ئىشى ئىكەن، بۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. شۇنداق بولسىمۇ، يەنى بۇنداق ۋاقىتتا ئۆزى دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمما ئۇنداق ئەمەس تۇرۇپ، ئەرلەر تۇرۇپ مەن ئاياللارنى ياخشى كۆرۈپ كېتىپ ياكى ئاياللار تۇرۇپ ئەرلەرنى ياخشى كۆرۈپ كېتىپ مۇشۇنداق ئوخشىۋالىدىغان مېڭىشتۇرۇش ھەرىكەتتە. ئۇنىڭدىن باشقا ئەرلەر قىلىۋاتقان ئىشلارنىڭكى ئۆزىنى ھەممىمىز بىلىمىز. شۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئاياللار قىلىدۇ. ھازىر شۇنداق ھالەت بولۇپ كەتتى، مەسىلەن، ئەسكەر ۋە ھاكازا بىر نەرسە كېرەك. ئىسلام دىنىمىزدا ئاياللار ئەسكەر بولمايدۇ. مانا ئېنىق بىلىۋېلىش كېرەك. ئاياللارنىڭكى ئۆزى ئەسكەرلەرنىڭكى قىلىقىنى قىلىشقا بولمايدۇ. ھازىر بەزى نېمىلەرگە قاراپ باقىمىز، مۇشۇنداق قىلىپ قويسا، كىيىم-كېچەكنىڭكى مۇشۇنداق قىلىپ قويسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى ھەيران قېلىپ، مەست بولۇپ كېتىپ، ۋوي دەيمىز. دىنىمىزدا ئەركەك دېگەن چوڭ ئىشلارنى قىلىدۇ. جىھاد، مانا مۇشۇ دۆلەت ئىدارە قىلىدىغان ۋە ھاكازا ئىشلارنى. ئاياللار، مانا ئۆينىڭ ئىچىگە، ئۆينىڭ ئىچىدە ۋە ئۇنىڭدىن باشقا جەمئىيەتتىكى ئۆزىگە لايىق بولغان يەڭگىل ئىشنىچۇ قىلىدۇ. مەسىلەن، ئۇرۇشقا چىقىپ قالسىمۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى دېگەندەك، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم چىقتى. شۇ يارىدار بولۇپ قالغان ئەسكەرلەرنىڭ ئۆزىنىچۇ داۋالايدۇ. ئەسكەرلەرنى داۋالاپ دوختۇرلۇق قىلىدۇ. مانا بۇ، ئۇلار قورال ئېلىپ، ئۇنداق بىر قىلغىنى يوق. ئەگەر بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ ناھايىتى ئاز. بىرىنچى ھەدىس، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇخەننىسلەرگە ئەر كىشىلەردىن. ئەر كىشىلەردىن مۇخەننىسلەرگە ۋە ئاياللاردىن مۇتەرەججىلاتلارغا لەنەتچۇ قىلدى، دەيدۇ. ئەمدى مۇخەننىس، خەننەسە يۇخەننىس، ئەسلى خەنس دەپ كەلسە، ئەسلى يۇمشاق دېگەن گەپ. يەنى يۇمشاق دېگەن گەپ، يەنى قاتتىق، قوپال ئەمەس دېگەن گەپ بولىدۇ. يەنى خۇنسانىڭكى مەنىسى شۇ، يەنى ئۆزى يۇمشاق. يەنى يۇمشاق دېگىنى يۇمشاق. ئەرلەرنىڭ ئىچىدىكى يۇمشاق، يەنى ئاياللارنىڭ قىلىق ھەرىكەتلىرىنى قىلىدىغان ئەر كىشىلەر دېگەن گەپ. يەنى نېمىلەر ئۇ؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ھېلىقى سەلبىي گەپ قىلىمىزغۇ، شۇ. شۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭغا لەنەت قىلدى. يەنى ئەرلەرنىڭ ئىچىدە چىققان مۇخەننەسلەر بار. ئۇ مۇخەننەسلىك ئۇ ئۆزىنىڭكى ھەرىكەتلىرىنى، قىلىقىنى، كىيىم-كېچەكنى ئاياللارغا ئوخشىتىپ، يۇمشاق گەپ قىلىپ، ئاشۇنداق ئاياللارغا ئوخشاش ئەر كىشىنى جەلپ قىلىمەن دەپ، سۆز ھەرىكەتلىرى، قىلىقلىرى، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ لەنەت قىلغان. بۇ لەنەت دېگەن نېمە؟ نەچچە قاتا دېيىلدى. لەنەت قىلدى دېگەن گەپ، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دوزاختىن يىراق، دوزاخقا كىرسۇن، ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولسۇن دېگەن گەپ. يىراق بولۇش دۇئا قىل دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى ئىجابەت. يەنى بۇ ئادەم دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ بولىدۇ. دوزاخقا كىرگەندىن كېيىن، مانا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭ ئۈچۈن بىز بالا-ۋاقىلىرىمىزنى تەربىيەلىگەن ۋاقتىمىزدا، بولۇپمۇ ئوغۇل بالىلارنىڭكى ئۆزىنى ئوغۇل بالىدەك تەربىيەلىشىمىز كېرەك. گەپ-سۆز، ھەرىكەت، كىيىم-كېچەك ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە قىز بالىلارنىڭكى ئاياللارغا خاس بولغان قىلىقلار ۋە كىيىم-كېچەكلەرگە مانا ئۇنداق بىر دوراپ قالىدىغان ياكى ئۇنى ياخشى كۆرۈپ قالىدىغان مۇنداق بىر خۇسۇسىيەتنىڭكى ئۆزىدە بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بالىلىرىمىزنىڭ ئۆزىنى، ئوغۇل بالىلىرىمىزنى ساقلاش كېرەك. ئەمدى يارىتىشتا زادى ئاياللاردەك بولۇپ قالسا، مەسىلەن، مۇخەننەس، يەنى ئىككىلا ئەزا بولۇپ قالسا، ئۇ باشقا. ئەمدى بۇدا ئەر كىشى بولۇپ تۇرۇپ بۇنداق بىر ياخشى كۆرۈش جەھەتتە ئۇنى ئاچ تاققان بولسا، بۇ مەلئۇن. شۇنىڭدەك ئاياللارنىڭ ئىچىدە ئەركەكزادىلەر بار. يەنى ئەركەكزادە دېگەن كىم؟ مۇتەرەججىلات. يەنى مۇتەرەججىلۇن دەيدۇ، ئەركەك بولغان ئاياللار دېگەن گەپ. يەنى ئەركەكزادە ئاياللار دېگەن گەپ. ئەركەكزادە ئاياللار دېگەن گەپ ئۆزى ئايال. ئايال تۇرۇقلۇغۇن، مەسىلەن، بالىسى بار، تۇغالايدۇ، ئەركەكسى بولىدۇ. مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاياللىقىغا نومۇس قىلىپ، بۇنىڭغا رازى بولماي، ئەر كىشىنىڭكى قىلىقىنىچۇ قىلىۋالىدىغان. مەسىلەن، ئەر كىشى ماڭغاندەك ماڭىدۇ، سەت ماڭىدىغان، مۇشۇنداق ۋارقىراپ ئاۋازىنى شۇنداق چىقىرىدىغان، كىيىم-كېچەك ۋە ھاكازا كىشىلەرنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق بولۇپ قالسا، بۇ نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇمۇ مەلئۇن. بۇ دوزاخقا نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىزنى تەربىيەلەش مەسىلىسى بەك مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن بالا-ۋاقىلىرىمىزنى مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى دىققەتچى قىلىشىمىز كېرەك. بۇنداق بىر ئىشلارنى تەرغىب قىلىۋاتقان ۋە شۇ ئىشلارنىڭكى ئۆزىنى يېيىۋاتقان خەلق ئوتتۇرىسىدا بۇ بىر مەدەنىيەت، ھازىرقى زاماننىڭكى بىر مەدەنىي بىر ئىشى دەپ بىر، ھازىرقى يېڭى زاماننىڭكى بىر خىل بەلگىسى دەپ تەشۋىق قىلىۋاتقان، بارلىق كۈچىنىڭكى ئۆزىنى شۇنى سەرپ قىلىۋاتقان، چىقىرىۋاتقان مەلۇم بىر تۈركۈم ئىنسانلارچۇ بار. بۇنداق ئىنسانلار بىلەن ئۇچرىشىپ قېلىشتا، بۇنداق بىر ئىنسانلار بىلەن ئارىلىشىپ قېلىشنى قەتئىي ساقلاشقا بالىلىرىمىزنىچۇ دىققەت قىلىشىمىز كېرەك. بۇنداق ئىشنى ھەتتاكى دۆلەت ياردەم، دۆلەت دەپ ئاتىلىۋاتقان دۆلەتلەرنىڭكى ئۆزى ياردەم قىلىۋاتقان ئىشچۇ بار. چۈنكى بۇلار نېمە؟ ئىنسانىيەتنىڭ دۈشمىنى. يەنە بىر رىۋايەتتە لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەرلەرنىڭ ئىچىدە چىققان ئۆزىنى زورمۇزور ئوخشىتىۋالغان ئاياللارغا، زورمۇزور ئوخشىتىۋالغانلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ئانىدا مۇخەننەس دەپتۇ. يەنى مۇخەننەس دېگەن گەپ، يۇمشاق ھەرىكەت، يۇمشاق سۆز. يەنى ئاياللارغا ئوخشاش، ئاشتاق ئاۋازى يۇمشاق، ئاشتاق قىلىۋالغان كىشىلەر دېگەن گەپ. ئەمدى مانىڭدا ئوخشىتىۋالغان. يەنى ئايال ئەرلەرنىڭ ئىچىدىن ئاياللارغا ئوخشىۋالغان، يەنى زورمۇزور كىيىم-كېچەك، ھەرىكەت، قىلىق ۋە ھاكازا ئىشلارنىڭ ئۆزىدە زادى جىنسىنى ئۆزگەرتىپ قالغانلىقى مىڭدىن مىڭدىن نېمە ئۇ مەلئۇن. ئۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قاراشقا، ئۇنى بۇنداق نېمە قىلىشقا قەتئىي بولمايدۇ. بۇ نېمە ئۇ مەلئۇن. يەنە شۇنىڭدەك، مانا ئوخشىتىۋالغان ئاياللارغا مۇتەشەببىھ، تەشەببەھە يەتەشەببەھۇ دەيدۇ. تەشەببەھ دېگەن شەبۇھە يەشبە ئوخشىدى دېگەن گەپ. تەشەببەھ تەپئەلە بابىنى نېمە قىلسا، زورمۇ زور ئۇ ئادەم، مانا ئۇ بولمىسىمۇ، ئۇنىڭغا ھەرىكەت، كۈچ چىقىرىش ئارقىلىق ئۇنىڭغا نېمە قىلىۋالدى؟ قىلىۋالدى دېگەننى بىلدۈرىدۇ تەپئەلە بابىدا. ئاندىن ئاۋۋالدىكىن ئوخشىتىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاياللارنىڭ ئىچىدىن نېمە قىلىدۇ؟ ئەرلەرنىڭ ئىچىدىن ئاياللارغا زورمۇ زور ئوخشىتىۋېلىش، ئاشتاق ئېلىپ، ئاشتاق كىيىم-كېچەك، گەپ-سۆز، ھەرىكەتلەرنى مۇشتاق مەشىق ئۆگىنىپ، ئاتايىت ئۆزى ئۆزلەشتۈرۈپ، مۇشتاق قىلىۋالغان نېمىلەر بار، ھەزىلەك. يەنى مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى؟ بۇنىڭغا لەنەتچۇ قىلدى دەيدۇ ما رىۋايەتتە. ئانداق بولغاندىكىن، بۇنداق بىر ئىشنىڭكى مانا بولۇپ قېلىشى، شۇنىڭدەك جەمئىيىتىمىزدە بۇنداق بىر ئىشنىڭكى باش كۆتۈرۈپ قېلىشىدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىگە قەتئىيچۇ دىققەت قىلىشىمىز، قەتئىي يول قويماسلىقىمىزچۇ كېرەك، ئەگەر ئىمكانىمىز بولسا. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئەر كىشىگىكى كىيدى ئۇ ئايالنىڭ كىيىمىنى. ۋە ئايال كىيدى ئۇ ئايال ئەر كىشىنىڭكى كىيىمىنى. مانا ئەر كىيدى ئەر ئايالنىڭكى كىيىمىنى، ئايالنىڭ كىيىمىدەك كىيىمنىچۇ كىيدى. بايا لىبسەت دەيدۇ، لىبسەت نەۋ دېگەن گەپ. ئايالنىڭكى كىيىدىغان كىيىمىنىڭكى تۈرىنى كىيدى. شۇنىڭدەك ئايال كىشىنىڭ ئۆزى ئەرلەر كىيىدىغان كىيىمنىڭ بىر تۈرى بار. شۇ تۈردىكى كىيىمنى ئەرلەر نېمە قىلىدۇ؟ ئايالچۇ كىيىۋالىدۇ. كىيىۋالغاندىكى بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇنىڭغا لەنەت ئېيتتى. بۇ مەلئۇنلار بۇلار. بۇلار دوزىخىيلار. مانا بۇلار جەننەتكە قەتئىي كىرمەيدۇ دېگەن گەپ ئەمدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تىل ئارقىلىق لەنەتكە ئۇچقاچتى دېگەن گەپ، جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بۇ نېمە قىلىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. جەننەتكە قەتئىيچۇ نېمە قىلمايدۇ؟ جەننەتكە كىرمەيدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق لەنەتكە ئۇچراشقان ئادەمنىڭ قىلىق ۋە ئىشلارنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ تۈپتىن ھارام. شۇڭا مۇشۇ كىيىم-كېچەك كىيىش مەسىلىسى ئۆزىدە، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، نېمە قىلىپ كەتتى ھازىر؟ ناھايىتى ئومۇملىشىپ كەتتى. بولۇپمۇ ئاياللار. شۇنىڭدەك ھازىر قاراپ باقايلى، ئەر كىشىلەرنىڭ ئۆزىمۇ ئاياللارنىڭكى مانا كىيىپ ئادەتلەنگەن كىيىمنى كىيىۋالىدىغان، مانا ئۇ ئەرنىڭكى ھەممە يېرى مىنە-مىنە چىقىپ تۇرىدىغان، ئەر كىشىدەك سالاپەتلىك ۋە ئەر كىشىدەك شۇنداق ھەيۋەتلىك، مانا بۇ نەرسىنى يوقىتىۋالىدىغان ئاشۇنداق كىيىمنىڭكى ئۆزىنى ھازىرقى زامانىمىزدىكى مودىسى ۋە ھازىرقى زاماننىڭكى مانا ئېھتىياجى، ھازىرقى زاماندا مۇشۇنداق قىلىمىز، بىز زامان مۇشۇنداق ياشاۋاتىمىز دەيدىغان مۇشۇنداق جاھىل، نادان، مۇشۇنداق ئەخمەق بىر ئىنسانلارچۇ ۋۇجۇدقىچۇ كېلىۋاتىدۇ. قاراپ باقايلى، كىيىۋاتقان ياشلاردا كىيىۋاتقان كىيىم. بۇ نېمە بۇ؟ ئەمدى ئاياللارنىڭ ئۆزى ئۇ كىيىمنى كىيسىمۇ، دۇرۇس بولمىسىمۇ، ئاياللارنىڭ كىيىشى ئومۇملاشقان ۋاقىت ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇ ئاياللار كىيىپ، ھەممە يېرى مېنى مەن دەپ كۆرسىتىپ تۇرۇپ، ئاشۇنداق كىيگەن ئاشۇ كىيىمنىڭ ئۆزىنىمۇ بۇ ئەر كىشىلەر قوپۇپ، ئانى ئۇنىڭدا دوراپ، قانداقكى ئۆمەن ئاياللار قىز بالىنىڭ ئاشۇنداق بىر شەھۋىتىنى قوزغاپ، ئاشۇنداق بىر ياخشى خەق كۆرگەندەك، مەنمۇ ئەر كىشى بولغاندىن كېيىن، مەنمۇ ئاشۇ كىيىمنى تا كىيىپ، ئىشتانلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىپ قالسا، مەن مېرىمنى بۆلۈندۈرۈپ، ئۇنىڭدىكى ماڭا قارامدىكى دەپ، مۇشۇنداق ھەزەلەكنىڭكى قىلىقىنى قىلىۋاتقان، مۇشۇنداق نېمىلەر بار، ئەمدى سەت گەپ چىقىپ كەتتى، بۇ توغرا ئەمەس. مەن مۇشۇنداق قىلىۋاتقان ئىنسانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇنىڭغا قاراپ ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى، ھە، ھېچنېمە بولمايدۇ. ھازىرقى جەمئىيەتتە ياشاپتۇ، نېمە بولدى دەپ پۇشقىغا تا كىيىم-كېچەكنى تا ئاشتاق نەرسىنى ئېلىپ بېرىدىغاننى، ھە دەپ نېمە قىلسا، ئۇنىڭغا پۇل بېرىپ، ھە دەپ تېخى كۆپرەك ئوبدان كىيىپتۇ دەپ تېخى خوش بولۇپ، مۇشۇنداق قىلىۋاتقان ئىنسانلارنى ئوقۇۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى مەلئۇن دېدى. مەلئۇن دېگەن گەپ، يەنى ئۆزىڭىزنىڭكى ئاش بالىڭىزنىڭ ئۆزى شۇنىڭغا ماقۇل دەپ قالغىنىنىڭ ئۆزى، يەنى دېمەك، دوزاخقا كىرىدۇ دېمەك ئەمدى بۇ. دوزاخ كىرىدۇ دېگەن گەپ. سىز بۇنىڭغا سىز رازى بولامسىز؟ يا رازىچۇ بولمايسىز ئەمدى. ئەمدى ئاياللارنىڭ ئۆزى ئۇ كىيىمنى كىيىش زادى دۇرۇس ئەمەس. يەنى تا ھىجابلىنىش كېرەك. ھىجابنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆرەت جاينى ياپىدىغان كەڭرى، مانا كەڭرى ئۆرەت جايى بىلىنىپ قالمىغۇدەك، مانا كەڭرى، قېلىن، مۇشۇنداقچۇ كىيىم كىيىش كېرەك. ئەسلى ئادەت شۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، ھازىرقى ئاياللارنىڭ نېمىسى بۇنىڭدىن چىقىپ، ئەمدى ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولمىغاندىكىن، ئۆزىگە تۇشلۇق، يەنى شۇنى بىلدۈرىدىغان بىر كىيىمنى كىيىپ كەتتى. بۇنى ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن قالماي، ئاندىن كېيىن مەن ئەر كىشى، مەن ئوغۇل بالا دېگەن ئوغۇل بالىلارنىڭ ئۆزى بۇنىڭدىن دوراپ كەتتى ھازىر ئەمدى. بۇ ئوخشاپ كەتتى بۇنىڭدىن. ھازىر تېخى مودا بولۇپ كەتتى ھازىر. بۇنى كىيمىسە، ئۇ زاماننىڭ كەينىدە قېلىپ قالغان دەپ كۆزى تۆۋەن كۆرىدىغان ھالەت بولۇپ كەتتى. مانا مۇشۇ تەرەپتىن ناھايىتى ئېغىر ئەھۋاللارچۇ يۈز بېرىۋاتىدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىككى سىنىپ كىشى بار دوزاخ ئەھلىدىن. دوزاخقا كىرىدىغان ئىككى تۈرلۈك ئادەم بار. لەم ئەراھۇما. مەن بۇنىچۇ مەن كۆرۈپ باقمىدىم. مېنىڭكى زامانىمدا مەن تېخى كۆرمىدىم، مەندىن بۇرۇن ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن كۆرۈپ باقمىدىم. لېكىن بۇنىڭدىكى چىقىدۇ دەيدۇ. بۇ گەپنىڭ ئۆزىنى مەن توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەپتۇ. كۆرمەپتۇ، بۇ گەپ قانداق بىلىدۇ؟ مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ دەلىل ئىسپاتى ۋە مۆجىزىسى. ئىككى ئادەمنىڭكى، ئىككى گۇرۇپپىنىڭكى بىرسى، ئىككى سىنىپنىڭ بىرسى بىر قەۋمكى ئۇلار بىلەن بىر نېمە بار؟ قامچا بار. ئۇلارنىڭ قولىدا بىر قامچا بار دەيدۇ. كالىنىڭكى نېمىسىگە ئوخشىغان؟ قورۇققا ئوخشاش. كالىنىڭكى قورۇققا ئوخشاش، ئۇلار بىلەن بىللە داۋاملىق بىللە نېمە قىلىدىغان بىر قامچىچۇ بار. ئۇرىدىلەر ئۇلار. مانا بۇ قامچىلار بىلەن ئىنسانلارنى نېمە قىلىدۇ؟ ئۇرىدۇ. مانا بۇ ئۇرۇپ قانداق قىلىدۇ؟ مانا ھازىرقى نېمە دەيلى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا، ئۇنىڭ ئالدىنقى زامانىدا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى ساقچى ۋە ھاكازا دەپ قولىغا توقماق ئېلىپ، كالتەك ئېلىپ، قامچا ئېلىپ، خەقنى بۇنداق باشقۇرىدىغان بىر ئىش يوق. ئۇ چاغدىكى ئىنسانلارنىڭكى ئۆزى ئاڭ سەۋىيەسى ئەڭ يۇقىرى بولۇپ، مانا نېمە دېسە ماقۇل دەيدىغان ئۇنداق بىر ئىش شۇ يوقتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن جەمئىيەت ئامانلىقىنى قوغدايمىز دەپ قىلىدىغان، مانا ئۇنىڭغا قورالنىڭكى ئۆزى ئەسكەر ئىشلىتىدۇ زادى. مانا بۇلارغا ئاشۇنداق قولى ئاشۇنداق كالتەك، ئاشۇنداق قامچا ۋە ھاكازا بىنەسكەر، نەيزە بىنەسكەر تۇتقۇزۇپ، خەلقنىڭكى ئامانلىقى، جەمئىيەت ئامانلىقىنى ساقلايمىز دەپ، خەقنى ئاشۇنداق زۇلۇم قىلىپ، بىكار تۇرماي ئۇرۇپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ھالەت شۇ شەكىللەندى. مانا ھازىرچۇ؟ ھازىر تېخى ئۇ نەرسىمۇ قالماي، زامانىۋى نېمىلەر، قامچىلار بار. زامانىۋى نېمە بار؟ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە زامانىۋى كالتەكلەر بار. مانا مۇشۇنىچۇ ئېپچۇ قىلىۋاتىدۇ. بىز بۇنى دېدىم، قاتىمىز ھازىر كۆرۈۋاتىمىز. بۇنى قانداق قىلىدۇ؟ خەقنى ئۇرۇۋاتىدۇ، تىللايدۇ. بۇ ئۇرۇش نېمە ئۈچۈن بولىدۇ؟ ئۇ خەق نېمە ئۈچۈن ئۇرۇلىدۇ؟ چۈنكى زۇلۇمچى، ھەقىقەت يوق، مانا ئادالەتسىزلىك ۋە ناھەق ئىشلاردىن ئىبارەت بولغان بۇ ئىشلارچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنى داۋاملىق ئۇرۇپ، خەقنى زۇلۇم قىلىپ مۇشۇنداق قىلىدۇ، بۇلار دوزاخنىڭ ئەھلى دەيدۇ. ئىككىنچىسى، بىر نەچچە ئاياللار باركى، ئۇ ئاياللار نېمىلەر؟ ئۇلار كىيىم كىيگەن. كاسىيات، كاسا يەكسۇ، كىسائەن دەيدۇ، كىيىم كىيدى دېگەن گەپ. كاسىن، رامىنغا ئوخشايدۇ، كىيىم كىيگۈچى ئەر، كاسىيەتۇن، كىيىم كىيگۈچى ئايال دېگەن گەپ. يەنى بىر نەچچە كىيىم كىيگەن بىر ئاياللار بار، ئۇمۇ دوزاخقا كىرىدىغان ئاياللار، مەن تېخى ئۇنى كۆرمىدىم. بۇنىڭدىكى چىقىدۇكى، ئۇ كىيىم كىيدى، كىيىمى بار. زادى كىيىم كىيمىسە بولمايدۇ، كىيىمى بار. ئارىيەتۇن. ئەمما كىيىم بار، كىيىم بار ۋاقىتتا ئەينى زاماندا يالىڭاچ دەيدۇ. بۇ ئەسلى يالىڭاچلار كىيىم كىيىش ئىككى زىت. كىيىم كىيدى دېگەن گەپ يالىڭاچ ئەمەس دېگەن گەپ، يالىڭاچ دېگەن گەپ كىيىم كىيمىدى دېگەن گەپ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ ئاياللارنىڭ ئۆزى ھەم ئىككى زىت سۈپەتلەر قىلىدۇ. چۈنكى كىيىم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى ئىنسانىيەت، ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەينى زاماندا مۇئمىن مۇسۇلمانلىق بولۇش ئېتىبارى بىلەن كىيىمنى نېمە دەپ كىيىدۇ؟ ما ئۆزەمنىڭكى ئۆرەت جايلىرىنى، خەق كۆرسە، خىجىل بولىدىغان، ئۇياتقىم كېلىدىغان جاينى مەن نېمە قىلىمەن، ئۇنى ياپىمەن. خەق ئۇ يەرنى شۇ كۆرمىسۇن، مېنىڭكى ئالاھىدە ئۆزەمنىڭ خۇسۇسىي بىر يەرلىرى دەپ، ئۇ كىيىمنى شۇنىڭ ئۈچۈن كۆرىدىغان گەپ، شۇنىڭ ئۈچۈن كىيىدىغان گەپ. ئەمدى شۇنىڭ ئۈچۈن كىيگەندىن كېيىن ئۇ كىيىمنىڭكى ئۇ ئاياللارنىڭ ئۈستىدە بۇ خىل خۇسۇسىيەتنى يوقىتىدۇ. يوقىتىپ قانداق قىلىدۇ؟ يالىڭاچ. يەنى كىيىم يوقتەك بولىدۇ. كىيىم يوقتەك بولىدۇ نېمە؟ ھەممە يېرى مېنىمەن دەپ ئوچۇق ئاشكارا تۇرىدۇ. ھازىرقىدەك. كىيىم بارمۇ دېسە، يوق. تېخى كىيىم بار، كىيىم يوقتىكىدىن بەك ھازىر بار ئىنسانلارنىڭ ئۆزى، بار ئاياللارنىڭ ئۆزى شۇنداق ئاش مېنىمەن دەپ ئاش ئەينەن، شۇ ھېچقانداق يېرى مەخپىي ئەمەستەك ھالەتكە چۈشۈپ كەتتى. ھەتتا ئەمدى باشقا ئۆرەت جايلىرى بولسۇن مەيلى، ھازىر جىنسىي ئەزا شۇنداق كىيىم تارقىپ، مۇشۇنداق ھالەتكە چۈشۈپ كەتتى. مانا مۇشۇنداق بىر ئاياللار بار دەيدۇ. بۇ ئاياللارنىڭ يەنە بىر سۈپىتى قانداق؟ ئۇلار مائىلاتۇن. ئۇلار مايىل بولغۇچىدۇر، يەنى قىڭغايغۇچىدۇر. ئەسلى ھەقىقەتتىن قىڭغىيىپ، توغرا يولدىن خاتا يولغا ماڭغان، ئەسلى شۇ ئىشنى ياخشى كۆرىدىغان، ھەقىقەتكە ئۇنىمايدىغان تەبىئىتى بۇزۇق بولغان ئاياللار. بۇزۇق بولغان نېمە ئاياللار؟ مانا ئۇلار داۋاملىق شەھۋەتپەرەس، ئاشۇنداق قىلىش ئارقىلىق خەقنىڭكى شەھۋىتىنى قوزغاپ، ئۆزۈڭگە مايىل قىلىپ، مۇشۇنداق خاتا ئىشنى قىلامەن، قىلىمەن دېمەكچى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇمىلات. ئۆزى ئاشۇنداق مايىل بولغاندىن باشقا خاتا ئىشنىڭ ئۆزىگە، ئاشۇنداق ھارام ئىشنىڭ ئۆزىگە، مانا ئۇلار ئىككىنچى بىر ئادەمنى ئۆزىگە مايىل قىلىدۇ. ئاشۇ تار، ئاشۇ كىيىم يوقتەك يالىڭاچ بولغان ئاشۇ ئاياللار ئىككىنچى بىر ئادەمنى ئۆزىگە مايىل قىلىدۇ. ماڭا ئادەمنى نېمە قىلىمەن؟ قارىتىمەن. كىم ماڭا بەك قارايدىكى، ئا قارامدىكى، ما قارامدىكى دەپ، مانا ئاشۇ كىيىمنىڭكى ئۆزىنى، مانا كىيىم يوقتەك ئاشتاق يالىڭاچ ھالەتتىچۇ ماڭىدۇ دەيدۇ. مانا ھازىرچۇ ئەينەن يۈزدە يۈز نېمە قىلىدۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە چۈشىدۇ مانا. ئەمدى ئۈچىنچى خىل، يەنە بىر سۈپەت، رۇئۇسۇھۇننە كەئەسنىمەتىل بۇختىل مائىلەتى. مانا ئۇلارنىڭكى باشلىرى نېمە ئوخشايدۇ دېسە، بىر تۆگىنىڭكى لۆككىسى ئوخشايدۇكى، مايىل بولغۇچىدى ئۇ لۆككە. يەنى تۆگىنىڭكى لۆككىسى بار، يەنى دۈمبىسىدە ئىككى دانە مۇنداق. بۇختا دېگەن، بۇ ھېلىقى سىنام دەيدۇ، سىنام دېگەن ئىككى دانە تۆگىنىڭكى ئىككى خىل بولىدۇ. بىرسى بىر دانە لۆككىسى بولىدۇ، يەنى يوغان. يەنە بىر تۆگە بار، ئىككى دانە لۆككىسى بولىدۇ. ما يەردە بۇختا دېگەن بىر دانە. يەنى بىر دانىلىك تۆگىنىڭكى لۆككىسى ئوخشايدۇ، يوغان، دۈمبىسى مۇنداق يوغان تۇرىدىكى. مانا ئۇ نېمە ئۇ لۆككىسىنىڭ ئۆزى، يەنى سىنام دېگەن لۆككىسىنىڭ ئۆزى نېمە بولغۇچى ئۇ؟ مايىل بولغۇچى. مۇنداق پەسىيىپ تۇرىدىغان. يەنى تىك تۇرسا بىر گەپ، ئەمما پەسىيىپ مۇنداق تۇرىدىغان مۇشۇ لۆككىسى ئوخشايدۇ بۇلارنىڭكى بېشى دەيدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز مانا. ھازىر چاچ مودىسىدىن ئىبارەت بولغان مانا ئالاھىدە كەسىپ بارلىققا كېلىپ، مانا ھازىر مانا ئاساس تاپقان پۇلنىڭكى ئۆزىنى مانا شۇ يەرگىچۇ سەرپ قىلىۋاتىدۇ. مانا ئارىلەرگە قارىغان ۋاقىت ئۆزىدە ئارىلەرنىڭكى چېچىنى ياساش ۋە ھاكازا ئىشلىرى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئارىلەرنىڭكى مۇشۇ كاپۇردىن دەيدۇ ئەمدى، مانا مۇشۇ سەتتاراشخانىسىدىن ئاياللارنىڭكى سەتتاراشخانىسى جىق بولۇپ كەتتى. بۇلار نېمە؟ ھە دەپ، ئانىقىسى ما دەپ، ئۇنىڭدىكى چاچنى ھەر خىل مودا قىلىپ كۆپ تۇرۇپ، ئۇ بوپ ئازىپ قالدى دەپ، ئۇنىڭدىن باشقا ئۇنى چاچ كىيدۈرۈپ، مۇشۇنداق ئۆزۈم گۈزەللەشتۈرىمەن دەپ، بۇنىڭكى ئاش شەكلىنى قىلساق، ئاش يىراق يەردە مۇنداق تەسۋىر قىلىپ مۇنداق قىلساق، مانا ئاش تۆگىنىڭكى لۆككىسىگە مۇنداق قىڭغىر بولغان لۆككىسىگە، يەنى ئاخىرىدا مۇشۇنداق ساڭگىلىتىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق ئاياللار دەپتى، مانا پەيغەمبەر سۈپەتلەپ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىگە قاراپ باقايلى. ئەينەن ھازىرچۇ كۆرۈۋاتىمىز. مانا بىز بۇ ھەدىسنى ئوقۇغان ۋاقتىمىزدا، مۇشۇ 30، 35 يىل ئالدىنىڭكى ئۆزىدە، يەنى 40 يىل دەيلى. 35، 40 يىل ئالدىدا ئوقۇغان ۋاقتىمىزدا، بىز بۇ ھەدىسنى مەن ئوقۇغان ۋاقتىمىزدا ئاتامدا مەن ھەيران قالغان. بۇ قانداق گەپ، بۇ كىيىم كىيدى دەپتۇ، بۇ يالىڭاچ دەپتۇ، بۇنداقمۇ ئىش بولامدۇ دەپ. ئۇ چاغدا ئۇقۇلمايتتى. ھازىرچۇ ئوپئوچۇق ئۇقۇلغان بولۇپ كەتتى يا مانا. مانا بۇلار دوزاخقا كىرىدىغان ئادەملەركى، مەن بۇنى تېخى كۆرمىدىم، بۇنىڭدىكى چىقىدۇ دەپتۇ، ئەمەلىيەت چىقتى مانا. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمەيدۇ بۇلار، جەننەتكە كىرەلمەيدۇ. ۋەيلا تاپالمايدۇ تېخى جەننەتكە كىرىش ئاياغدا تۇرسۇن، تاپالمايدۇ بۇلار جەننەتنىڭ پۇرىقىنىمۇ تاپالمايدۇ. يەنى جەننەتكە يېقىنمۇ كىرەلمەيدۇ. ئەمما پۇرىقى، جەزمەن جەننەت پۇرىقى تېپىلىدۇ. مانا پالان، پالانى مۇساپىنىڭكى يىراقلىقىدىچۇ تېپىلىدۇ، ئۇقۇلىدۇ. جەننەت شۇنداق گۈپ، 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 500 يىللىق يىراقتىكى، مەسىلەن، ئاشۇنداق يەردە پۇراپ تۇرىدۇ. ئۇ يەرگىمۇچۇ يېقىن قالالمايدۇ. قەتئىي كىرەلمەيدۇ بۇلار جەننەتكە، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى مانا مۇشۇ ئىمام نەۋەۋىنىڭكى ما يەرگە كەلتۈرۈشنىڭكى ئۆزى، مۇشۇ ئاياللار مەسىلىسى ئۆزىدە. ئاياللار ئۆزىدىكى ئاياللىق كىيىمنى كىيمەي، ئۇنىڭدىن كېيىن ئەر كىشىگە ئوخشاش كىيىم كىيمەي، تا مۇشۇنداق كىيىم كىيىدۇ. بۇ نېمىلەر ئۇلار؟ مەلئۇن. بۇ مۇتەشەببىھ بولىدۇ، بۇنىڭ قاتارىدىچۇ بولىدۇ دېمەكچى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى مەنىسى مۇشۇ. ھازىرقى نېمىمىزدە يەنە ئۆلىمالىرىمىز يەنە مۇنداق مەنە ئېيتىدۇ. كاسىياتۇننىڭكى مەنىسى. ئاياللاركى ئۇلار كىيىم كىيگۈچى دېگەندە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زات پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىسنى شەرھلەپ قالغان ئىمام نەۋەۋىنىڭ دەۋرىدە بۇنداق بىر ھالەت ھەر ئۇ ھېلىقى بولۇپ باقمىغاندىكىن تەسەۋۋۇردا ھەم كەلمىگەندۇ، بەلكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي ئارقىلىق، ئىلھام ئارقىلىق ئۇققان بىلەن. ئەمدى ئىمام نەۋەۋى دەيدۇ، كاسىيات دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى كىيىم كىيگۈچى دېگەن گەپ، بەزى بىر ئاياللار بار، كىيىم كىيگۈچى دېگەن گەپ. يەنى ئاللانىڭكى نېمىتىدىن كىيىم كىيگۈچىكى، يەنى ئاللانىڭ نېمىتى ئۇ ئادەمدىچۇ، ئۇ ئاياللاردا بار. يەنى ئاللانىڭ نېمىتى ئۇ ئادەمدە، ئۇ ئايالدا باركى، ئاللانىڭ بەرگەن پۈتۈن ئىنئام، ئېھساننىڭ ھەممىسى ۋۇجۇدىدا بار. شۇنداق بەلەن سۆزلەيدۇ، چىرايلىق، كېلىشكەن، ھەم ئۆيى بار، ھەم ئېرى بار، بالا-ۋاقىلىرى بار. مانا مۇشۇنداق نەرسە گويا ئۇنى يەپ بارغاندەك، كىيىمدەك ئۇنى يەپ بارغان ئۇ ئايالنىڭكى ئۆزىنى. ئارىيەت دېگىنىچۇ، يالىڭاچ دېگىنى، يەنى شۇ بەرگەن ئاللانىڭ نېمىتىگە شۈكۈردىنچۇ يالىڭاچ. يەنى شۇنىڭغا قارىتا ئاياللار نېمە قىلمايدۇ؟ شۈكۈر قىلمايدۇ. يەنە شۈكۈر قىلماي، يەنە ئۇنىڭغا توختاپ قالماي، يەنە ئا بولسا، يەنە ما بولسا دەپ مۇشتاق قىلىدۇ دەپ، مانا بۇ نېمە قىلدى؟ مانا مۇشتاقچۇ مەنە ئېيتتى ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ. ئەمدى بۇ بىر خىل مەنا. لېكىن دېيىلىپتۇ، ئەمدى ما دېيىلىپتۇ، بۇ ھەدىسنىڭ مەنىسى ياپىدۇ، شۇ ئايال ئۆزىنىڭكى شۇ كىيىم، شۇ ئايالنىڭ بەزى، بەدىنىنىڭ بەزىسىنى ياپىدۇ. ۋە ئېچىپ قويىدۇ. ئۆزىنىڭكى شۇ بەدىنىنىڭ بەزىسىنى ئېچىپ قويىدۇ. بۇ ھەم كىيىم كىيدى، يەنە بىر رەت بەزى ئوچۇق بولغاندىن كېيىن بۇ ئارىيەت بولىدۇ، دېدى. نېمىشقا؟ ئاشكارا قىلغانلىق جەھەتتىن ئۆزىنىڭ گۈزەللىكىنى ۋە گۈزەلنىڭ ئوخشىشىنى. مېنىڭ ما بەدىنىم نېمە؟ گۈزەل. ما كىيىم گۈزەلنى كۆرسىتەلمىدى دەپ، بۇنى نېمە قىلىدۇ؟ ئاشكارا قىلىدۇ. بۇنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ كاسىياتۇن ئارىيەتۇن دېگەن گەپنىڭ مەنىسى مۇشۇ، دېدى. ۋە دېيىپتۇ، يەنە مۇنداق دەپمۇ شەرھلەپتۇ ما ھەدىسنىڭ مەنىسىنى بەزى ئالىملار. بۇ ھەدىسنىڭ مەنىسى كىيىدۇ بۇ ئايال نېمىنى؟ بىر كىيىمنىكى نېپىز. سۈپەتلەپ بېرىدۇ بۇ كىيىم شۇ ئايالنىڭ بەدىنىنىڭكى رەڭگىنى. يەنى نېپىز كىيىم كىيىپ، ئاياللارنىڭكى بەدىنى زات بىلگۈ، ئۇنىڭكى رەڭگى ئاقمۇ، قارىمۇ، قوڭۇرمۇ، بەدەننىڭكى رەڭگىنى ئۇققۇدەك دەرىجىدە ئاشۇنداق نېمە قىلىدۇ، نېپىز بىر كىيىمنى شۇ كىيىدۇ بۇ ئاياللار. دېگەن مەنىدە دەپ بەزى ئۆلىمالار مۇشۇنداق دەپتۇ. مانا مۇشۇ ھەممىسى مۇشۇ مەنىگە نېمە قىلىدۇ؟ سىغىدۇ. ئەمدى ئاللا تائالا بەرگەن نېمەتنىڭ ئۆزىگە زادى قانائەت قىلمايدىغان، تۇزكورلۇق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ئاياللاردا ناھايىتى جىق. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كىچىك كىرەڭ ئاللا تائالا بەرگەن ئىنئام ۋە ئېھسانغا قارىتا شۈكۈر قىلماي، ئۇنى كۆز-كۆز قىلىپ، ئولتۇرۇۋالغان ئۆيى، مىنىۋالغان ماشىنىسى، تۇتۇۋالغان تېلېفونى، كىيىۋالغان كىيىم-كېچىكى ئارقىلىق خەققە كۆز-كۆز قىلىپ، ئۇنىڭدەك بولالمىغان كىشىنى كۆزگە ئىلمايدىغان، بولۇپمۇ بۇنداق ئىشلارنىڭ ئۆزى ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى نېمە ئۇ؟ جىق. بۇ يالغان ئەمەس. ئەرلەرگە كەلسەك، ئەرلەرنىڭ ئۆزىدىمۇ بار، لېكىن ئۇنداق دەرىجىدە ئەمەس. ئەمما ئاياللارچۇ بىكار تۇرماي، سەن مەندىن قالامتىم، مەن ئۇنىڭدىن، مەن ئۇنىڭدىن چوڭ، مېنىڭ مانا پۇلۇم بار، ئانداق نېمە بار، مېنىڭ ئالتۇن كۈمۈشۈم بار، كۆردۈڭمۇ دەپ ئاشۇ يەردە مەن ئاشۇنداق رىيا، ئاشۇنداق پەخىر قىلىش ئارقىلىق ئۇنداق بولمىغان ئادەمنى كۆزگە ئىلماي، مانا تۆۋەن بۇ نېمىسى يوق دەيدىغان، ھەتتاكى مۇشۇ دەرس ئوقۇپ، دىندا ئوقۇۋاتقان ئاياللارنىڭ ئىچىدىمۇ شۇنداق خۇي مىجەزلىك ئاياللارچۇ بار. مۇشۇنى قىلىۋاتقان، ھەتتا مۇشۇنى ئاڭلاپ تۇرۇپ شۇ ئويلاۋاتقانلار بار. مۇشۇنداق ئېغىر ئاپەتتە يا بۇ ئاياللار. شۇڭا مۇشۇ مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر مەنە، ئىككى خىل مەنە، مانا ھازىر باشتا دېگىنىمىزدەك، زادى ئەمەلىيەتتە بىز بۇنى ھازىر نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن تۇزكورلۇق قىلىشتىن ئىبارەت بولغان، بولۇپمۇ ئېرىنىڭكى تېپىپ بەرگەن ۋە كۈچىنى چىقىرىش ئارقىلىق قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىگە رازى بولماي، شۇ بوپ قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنى بوپ قالسا كىبىرلىك قىلىپ، ئاندىن كېيىن ئۇرۇشۇپ، ماڭا ئانى ئېلىپ بەر، مانى ئېلىپ بەر، پالانىڭ ئۆيى مۇنداقكەن، ماڭا ئېلىپ بەرمەمسەن، مېنىڭ نەرىم كەمكەن دەپ، مۇشۇنداق خەپ قىلىدىغان ئەھۋاللار بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. ئەر كىشىنىڭكى ئۆزىمۇ ھەرگىز بىر ئادەمنى مەن تۆۋەن قىلىپ قالسام دېمەيدۇ. ئۇلىما ئۆزىنىڭكى ئىستېداتى، ئۆزىنىڭ كۈچىگە قەدەر نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. بۇنى كۆرۈشلۈك. يەنە شۇنداق تۇرۇقى يەنە قىلىپ بېرىلىك، ھەممە نەرسە قىلىپ بېرىلىك. بۇنىڭغا رازى بولماي، ئاندىن كېيىن بىكار تۇرماي، ئەرنىڭكى ھۆرمەت قىلماي، تىللاپ، قارىلاپ، ئۆينىڭ ئىچىدە پاراكەندە سېلىپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقانلار ئىشىنى شۇ كۆرۈۋاتىمىز ھەم ئاڭلاۋاتىمىز. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا بۇنداق ئاياللار، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ما چۈشەنچىگە ئاساسەن، جەننەتكە كىرەلمەيدۇ. شۇڭا مانا ئىمام بۇخارىينىڭ كىتابىدا دېدۇق، ئاشۇنى كۇپۇرنىڭكى بىر تۈرى دەپ، يەنى كۇپرانۇل ئەشىرە دېگەن بىر باب قويدى ئەمدى. بۇ ئادەتتىكى نەرسە شۇ ئەمەس. ئەمدى مائىلاتنىڭ مەنىسى نېمە؟ مائىلاتنىڭ مەنىسى دەيدۇ ئىمام نەۋەۋى، ما لا يەمىلۇ مەيلەن، يەنى مايىل قىڭغىردى دېگەن، قىڭغىرىۋالدى دېگەن گەپ، يەنى ئېگىلدى دېگەن گەپ مەنىدە. دېيىلىپتۇ، مايىل بولدى ئۇلار دېگىنى، يەنى قىڭغايدى ئۇلار دېگىنى، ئاللا تائالاغا بويسۇنۇشتىن، ئىبادەت بويسۇنۇشتىن قىڭغىيدى دېگەن گەپ. ئەسلى مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىدا ئۇ ئاياللارنىڭكى قانداق بولىدۇ؟ قۇرئان ھەدىس نېمە دېگەن تۈپتۈز ماڭىدىغان گەپ. ئەمما تۈپتۈز ماڭماي بۇ ئادەم، بۇ ئايال قانداق قىلىدۇ؟ ئاللاغا بويسۇنىدىغان ئىشتىن قىڭغىيىپ، مانا مۇشۇنداق خاتا بىر ئىشنى شۇ قىلىپ قالىدۇ دېگەن گەپ. ۋە ئانداق بىر نېمەسىگە لازىم كېلىدۇ، ئۇ ئاياللارغا ئۇنى ساقلاش. مانا ئاياللارغا ساقلاش ۋاجىپ بولغان ئۆزىنىڭكى ئابرۇي، ئىناۋىتى، ئېرى، بالىۋاقىلىرى، ئائىلىسى. مانا مۇشۇنىڭكى ئىناۋىتى ساقلاش ۋە پۇل مالنى ساقلاشتىن ئىبارەت بولغان نەرسە ئايالغا گەردىن ۋاجىپتى. مانا بۇ ۋاجىپ قىلماي، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئېرىنىڭكى ئابرۇي، ئىناۋەت، ئائىلىنى ساقلىماي، ئۇنىڭغا بەرگەن پۇلنى، تاپشۇرغان پۇلنى ئۆزىنى ساقلىماي، مانا ئېرىم كۆرمىدى دەپ ئۇنى يىغىۋالىدىغان، تىقىۋالىدىغان ۋە ئېلىۋالىدىغان، مانا مۇشۇنداق ئىشلارنى شۇ ئۇلار، مانا ئەسلى شۇنداق قىلىش كېرەك، مانا يول شۇ. بۇنى قىڭغىيىپ، ئاندىن كېيىن ئاشۇ ئىشنى شۇ قىلىۋالىدۇ دېگەن گەپ. مايىل بولدى دېگەن شۇ، شۇ. مۇمىلاتچۇ؟ مۇمىلات دېگەن ئەمدى مالە بولسا، لازىم بولغان بولسا، ئامالە يۇمىلۇ ئىمالەتتىن چىققان ئىسىم پائىل. يەنى ئامالە نېمە قىلدى؟ قىڭغايتتى، يەنى ئەگدى دېگەن گەپ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ نېمىسىدىن مەجبۇر كۈچ چىقىرىپ ئەگدى، قىڭغايتتى، يەنى پەس قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مائىلات ئۆزلۈكىدىن دېگەن گەپ، مۇمىلات دېگەن ئۆزى بولغاندىن باشقا ئىككىنچى بىر نەرسىنى ئۆزىگىچە مايىل قىلدى، يەنى مايىل قىلدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ مايىل قىل دېگەن گەپ، يەنى مايىل قىل دېگەن گەپ ئۆگىتىدۇ. مانا ئۇ ئاياللار ئۆزىنىڭ باشقا كىشىلەرگە ئۆزىنىڭكى مەزمۇم بولغان قىلىقىنى شۇ ئۆگىتىدۇ. مانا ھازىر ئۆگىتەمدىكەن؟ مانا ھازىر ئۆگىتىدۇ. شۇ بۇزۇق، شۇ ناچار ئاياللارنىڭ ئۆزى، ئۆزى قىلىۋاتقان پاسكىنىلىقنىڭكى ئۆزىنى باشقا بىر ئاياللارغا نېمە قىلىدۇ؟ ئۆگىتىپ، نېمە دەيدۇ؟ نېمە قىلىسىز؟ مەدەنىيەت بولغان، ھازىر قەيەردە ياشاۋاتىسىز؟ ھازىر مۇنداق يەردە ياشاۋاتىسىز، يا پالان يەردە ياشاۋاتىسىز. ئەمدى بۇرۇنقى ئىش قېلىپ قالدى. مېڭە مانا كىيىڭ، ئانى قىلىڭ، مانى قىلىڭ دەپ، ئۆزى ئانىغا نېمە قىلىدۇ؟ يېتەكچى بولۇپ، باشقا بىر نېمە قىلىپ ئۆگىتىدۇ. مانا بۇ نېمە؟ مۇمىلات، مانا بۇنداق ئاياللارنىڭ ئۆزىمۇ دوزاخقا نېمە قىلالمايدۇ؟ نېمە؟ جەننەتكە كىرەلمەيدۇ. دېيىلىپتۇ، مائىلاتۇ دېگەن، بىر مەنە. دېيىلىپتۇ، مائىلات دېگەن، مايىل بولغۇچى، يەنى قىڭغايغۇچى دېگىنى. يەنى ماڭىدۇ ئۇ ئاياللار مۇتەبەخخىر بولغان ھالەتتە. يەنى ئۆزى چوڭ تۇتقان ھالەتتە. ئۆزلۈك بولغان بەزى بىر ئەپزەللىكنى كۆز-كۆز قىلىپ، خەلق ئوتتۇرىسىدا قانداق قىلىدۇ؟ ئۆزى مۇشۇنداق گەدىيىپ، مۇشۇنداق قىلىپ، خەق كۆزگە ئىلماي، مۇشۇنداق چوڭ ماڭىدىغان ئاياللار دېدى. مانا بۇ قىلىق ئاياللارنىڭ ئىچى ناھايىتى جىق. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇمىلات دېگىنى، يەنى نېمە قىلىدۇ؟ مايىل قىلىدۇ دېگىنى ئۆزىنىڭكى دۇدىسىنى، ئۆزىگە مورىسى نېمە قىلىپ، مايلىق ئىككى تەرەپكە مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، ئۆزى بولغان بەزى بىر ئەپزەللىكنى ئېرىقىپ بەرگەن، مانا مۇشۇنداق نەرسە كۆز-كۆز قىلىپ، مانا ئاللا ئۇنى سىناق ئۈچۈن بەرگەن نەرسىگە ئۆزىنى، بۇ ئايالنىڭ ئۆزى، ئۆزى كۆز قىلىپ، ئاشۇ بەدەنلىرىنى مىدىرىتىپ، ئاشۇنداق ئىككى ئوتتۇرىنىڭ ئۈستىنى مېڭىپ، كۆردۈڭمۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا بۇ ئاياللارنىڭ ئۆزىمۇ دوزاخقا كىرىدۇكى، جەننەتكە ھەرگىزچۇ كىرەلمەيدۇ. دەپتۇ. يەنە دېيىلىپتۇ ئەمدى، ما بىر، ئۈچىنچى خىل مەنى بولدى. ئۈچىنچى خىل مەنىدە دېيىلىپتۇ، مائىلات دېگەن گەپنىڭ ئۆزى، مايىل بولغۇچى بۇ ئاياللار، مايىل بولغان ئاياللار دېگىنى. يەنى قانداق قىلىدۇ؟ مانا تارايدىلار ئۇلار بىر تارغاق بىلەنكى مەيلە ئىدى. يەنى مايىل بولغۇچى دېگەن گەپ، يەنى ئاشۇ ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى چېچىنى ياكى ئۆزىنىڭكى تارغىقىنى تارايدىكى، ئۇ تارغىقنى ئۆزى نېمە قىلىدۇ؟ مايىل قىلىدۇ. يەنى مايىل قىلغۇچى تارغىقنى ئۆزى چېچىنى مايىل قىلىپ، ئايزىك مايزىك شۇ مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن گەپ. بۇ نېمە؟ مىشتەتتۇر. مىشتەت دېگەن نېمە؟ تارغاق. يەنى مىشتەتۇل باغايا. يەنى پاھىشۋازلارنىڭكى نېمىسى ئۇ؟ تاراش شەكلى. تاراش شەكلىكى ئۆزى پاھىشۋازدەك، پاھىشۋاز ئاياللاردەك، مانا ئاشۇنداق قىلىدىغان ئىشنىچۇ قىلىدۇ دەپتۇ. مۇمىلاتچۇ؟ ئەندىكىن تارايدىلار ئۇلار. مانا چېچىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى غەيرىنىڭكىنى تاراپ قويىدۇ. شۇ تارغاق، شۇ شەكىلدە. يەنى شۇ شەكىلدە باشى پاھىشۋاز ئاياللارنىڭ قىلىقىدەك، مەن سىز مەكىلىڭ، سىزنىڭ چېچىڭىزنى ماشتاق قىلىپ قوياي دەپ، ئاشۇنداق ياسىتىپ، ئاشتاقچۇ قىلىدۇ. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى ھازىر بارمۇ؟ ھازىر بار. بۇ تېخى ئەڭ ئوبدان كەسىپ بولۇپ، ئاچالسا پۇل تاپىدىغان ئەڭ يوق بەلەن تىجارەت بولۇپ قالدى ھازىر. بۇنىڭ ئىسمىنى باشقىلارغا قويۇپ. ئەمدى رۇئۇسۇھۇننە كەئەسنىمەتىل بۇختى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇ ئاياللارنىڭ باشلىرى تۆگىنىڭكى لۆككىلىرىگە ئوخشايدۇ. ئەسنىمەت دېگەن جەمئىي، سىنامۇننىڭكى جەمئىي، سىنامۇننىڭكى لۆككە دېگەن گەپ. تۆگىلەرنىڭكى، بىر لۆككىلىك تۆگىلەرنىڭ لۆككىسى ئوخشاش، ئۇلارنىڭ بېشى مۇشۇنىڭغا ئوخشايدۇ، غوڭ دېگىنى، يەنى چوڭاي كۆپ قىلدىلار ئۇلار، چوڭايتىلار بۇ ئاياللار بېشىنى نېمە قىلىدۇ؟ چوڭايتىدۇ. ھازىر قاراپ باقايلى، نورمال ئايالنىڭ بېشى مۇنداق بولىدۇ. ھازىر شۇ ئىشنى قىلىۋاتقان ئايالنىڭ چېچى مۇنداق قىلغاننى شۇ كۆرۈۋاتىمىز. ۋە ئۇنى چوڭايتىدۇ دەيدۇ چاچنى. چوڭايتىدۇ، نېمە بىلەن چوڭايتىدۇ؟ كۆپەيتىدۇ. بىر نېمە بىلەن؟ سەللە بىلەن. يەنى سەللە دەپتۇ شۇ چاغنىڭ ئۆزىدە. يەنى بىر لاتتا بىر نەرسە قىلىش ئارقىلىق مۇشۇنداق چاچقا كەيدۈرۈپ چېچىمنى تېخىمۇ يوغان قىلىمەن دەپ. مانا ئۇ ئافرىقا، ئۇ باشقا يەردە باركەنغۇ، ئەمدى باشقا يەردىن بار، بىز مۇشۇ يەردىن بار ئەمدى. مۇشۇنداق قىلىدۇ ياكى بىر يۆگەيدىغان نەرسە بىلەن. يۆگەيدىغان مەيلى بىر ئادەمنىڭ چېچى بولسۇن ياكى بىر ھايۋاننىڭ چېچى بولسۇن ياكى سۈنئىي چاچ بولسۇن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئاياللارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى چېچىنى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مانا چوڭ قىلىدۇ. چوڭ قىلىپ، يەنى چېچىڭىز ئانداقكەن، مانداقكەن دەپ نېمە قىلىدۇ. مانا مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزى ھەرگىز جەننەتكە كىرەلمەيدۇ، دوزاخقا كىرىدۇ، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، مانا بۇ ئاياللارنىڭكى، ھازىرقى زامانىمىزدىكى ئاياللارنىڭ قانداق بولۇپ كەتكەنلىكىنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ شەيتان، شەيتانلاشقان ئىنسانلار، مانا ئۆز ئىچىدە ھەر خىل مۇشۇنداق خاتا ئىشلارنى قىلىش ئارقىلىق، مانا ياخشى ئاياللارنىڭكى ئۆزىنى مانا يولدىن چىقىرىپ، ئۇنى ئازدۇرۇپ، مانا ئېرىگىچۇ كۈشكۈرتۈپ، مۇشۇنداق ئىشنى قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ شەيتان دېگەن ئاشۇ يامان ئەمدى. چۈنكى شەيتان، شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى ئۆزى بىكار تۇرماي ئۆزىگە ئاشۇنداق ئەسكەر توپلايدۇ بولما. بۇنىڭ ئۈچۈن شۇڭا يامان ئىشنىڭ ئۈستىدە ئىشلار ئادەملەر جىق ئەمدى. ھازىر مانا بۇ قاراپ باققاندا، ھازىر مۇشۇ ئېچىلىش ئەھۋالىدا ئەمدى بۇ ئاياللارنىڭ مەسىلىسىدە. بابۇ نەھى ئەنى تەشەببۇھى بىششەيتانى ۋەل كۇپپارى. بۇ توسۇشنىڭكى بابىدۇر، ئوخشاپ قېلىشى، ئوخشاشتىن شەيتانغا ۋە كاپىرلارغا. ئەمدى شەيتان ۋە كاپىرلارغا بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئوخشاپ قېلىشىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ توستى. مانا مۇشۇنىڭكى نېمىسىدە ئۈستىدىكى باب دەيدۇ. ئەمدى توستى دېدۇق. توستى دېگەندىكى بىزدىكى ئىسلام دىنىمىزدە توسىدىغان كىشى كىم بولىدۇ؟ مانا ئىسلام دىنىمىز. ئىسلام دىنى كىم؟ ئىسلام دىنى نېمە؟ مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مانا ئىنسانىيەتكە چۈشۈرگەن ياشاش نېمىسى ئۇ؟ نىزام، تۈزۈم ۋە سىستېمىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىسلام دىن. مانا بۇ، بۇ ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ ئىنسانلارنى خاتا بولغان، ھارام بولغان، زىيانلىق بولغان ئۇلارغا شۇ نەرسىنى شۇ توسىدۇ. پايدىلىق بولغان نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى مانا يول كۆرسىتىپ، ئۇنى شۇ دەپ بېرىدۇ. مانا مۇشۇ ئىسلام دىنىمىز بۇيرۇغان نەرسىكى ھەممىسى ئىنسانىيەتكە پايدىلىق. شۇنىڭدەك ئۆزىگە، بالا-ۋاقىسىغا، جەمئىيىتىگە ۋە مىللىتىگە ۋە پۈتكۈل ئىنسانىيەت، پۈتكۈل مەۋجۇدىغا پايدىلىق بولغان نەرسىچۇ ئۇ. ھەممىنى ئويلاپ باقايلى، ئالدىرىماي. زىيان بولغان نەرسە، ھېچقانداق نەرسىچۇ يوق. ئەمما ھارام بولغان، توسقان نەرسىنىڭ نېمىسى؟ ھەممىسى قاراپ باقساق، بۇ زەرەر. ئىنسانىيەتكە، مانا، ئۆزىگە، بالا-ۋاقىسىغا، ئىنسانىيەت پۈتۈن مەۋجۇدىغا زەرەر، زىيان بولغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى ئىسلام دىنى ھارام قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ ئۇنى توسقان. بۇ يەردە ھازىر ئىنسانلار ئۇقمايدىكەن، ئۇ زىيان مانا توسۇپتۇ دېسە شۇنداق. چۈنكى پاسىق، ناچار، نىپاق بار كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇنداق توسقان نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئېغىر كېلىدۇ. شۇڭا ئېغىر كېلىپ، ئۇلارنىڭ ئۆزىدە دىننى ياخشى كۆرمەسلىكنىڭ ئۆزى، دىنىي ئالىملارنى ياخشى كۆرمەسلىك سەۋەبى شۇ. بىكار تۇرماي شۇ گەپنى قىلىدىكەن دەپ. دېمەك، شەيتانغا ئوخشىۋېلىش. ھازىر ھاكى بۇ شەيتانغا ئوخشىۋېلىش، ھەم شەيتان بىز كۆرمەيمىز. شەيتان بىزنىڭكى كۆزىمىزدە ئەڭ ئەسكى، ئەڭ ناچار، ئەڭ سەت، تەسۋىرلىگۈسىز شۇنداق سەت دەپ ئانداق شۇ بىزگە ئۇقۇم بار. مانا شۇ شەيتاننىڭكى ئۆزىنى بىز كۆرمىسەكمۇ، شەيتاننى رازى قىلىمەن دەپ، ئاشتا ئوخشاپ كېتىپ قالغان شەيتان بار نېمىسى، بايرىمى، ئۇ بايرام دەپ شەيتاننىڭ ئىسمى، باشقا ئىسىم بىلەن ئاتاپ، شەيتاننىڭ پۈتۈن ئەسكى ئىشنىڭ سەت قىلىقىنى ھەممىنى قىلىپ، مۇشتاق قىلىدىغان بىر خىل ھالەت بولۇپ، ھازىر بۇ خۇشاللىق ھالەتى ئىپادىلەيدىغان بايرام ھالەتى شۇ كېلىپ قالدى. بۇنىڭغا قارىتا كاپىر قىلسىغۇ، ئەمدى ئۇ كاپىر. ئەمدى مۇسۇلمان دەۋاتقانلارنىڭكى، مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىمۇچۇ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ نېمە؟ ئىسلام دىنى بۇنى توسىدۇ. شۇنىڭدەك كاپىرلاردىن نېمە قىلىۋېلىش؟ ئوخشىۋېلىش. كاپىرلارنىڭ ئۆزىگىچە ئوخشىۋېلىش. كاپىرلارنىڭكى ئۆزى ئوخشىۋېلىشكە ئىسلام دىنىمىزنىڭكى، مانا، مۇئەييەن قانداق نەرسىنى قانداق قىلىش كېرەك، مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللارنىڭكى قانداق كىيىم كىيىش كېرەك، ھەممىسى نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. مۇشۇ بەكىتىپ تۇرغاندىكىن مۇشۇنى قىلماي، ئۇنى پەس كۆرۈپ، ئۇنى كۆزگە ئىلماي، ئاندىكى كاپىرلارنىڭكى ئۆزىنى ياخشى كۆرۈپ كېتىپ، بەك ئۈستۈن كۆرۈپ كېتىپ، بەك ھۆرمەتلەپ كېتىپ، ئۇنى قىلغىنى نېمە قىلغان گەپ، دورىۋالغان گەپ، كىيىم-كېچەكنى كىيىۋالغان گەپ. مانا گەپ-سۆز، ھەرىكەتلەردە شۇ ئۆگىنىۋالغان گەپ. مانا بۇنداق قىلىشتىكى ئۆزىدىن ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا توسىدۇ. قانداقكى، ئۇنىڭكى مانا ئاخىرەتتىكى بولغان يولى بىزگە ئوخشىمىغاندەك، بىزنىڭكى ئۇنىڭغا ئوخشىمىغاندەك، ئۇنىڭكى بارىدىغان يولى دوزاخ بولغاندەك، بىزنىڭكى جەننەت بولغاندەك، ئايرىم بولغاندەك، بار دۇنيانىڭكى ئۆزىدىمۇ بىزنىڭكى ماڭغان كىيىم-كېچەك ۋە ھاكازا ئىشلىرىمىزنىڭ ئۆزىمۇ مانا ئۇلارغا قەتئىي نېمە قىلماسلىقى كېرەك، ئوخشىماسلىقى كېرەك. بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىمىز بۇيرۇيدۇ. ئوخشاپ قېلىشتىن شۇ توسىدۇ. ئەمدى ئوخشاپ قېلىش ھازىر ناھايىتى جىق بولۇپ كەتتى ئەمدى. يەنە ئۆزىمىزدىكى ئۇيغۇر ۋە مۇسۇلمان دېگەنلىكنى ئىپادىلەيدىغان ئايرىم بىر كىيىم-كېچەك ۋە مەدەنىيەت، ئۆرپ-ئادىتىمىز بار. بۇ تارىختىن بۇيانچۇ كېلىۋاتقان. ئۇنداق بولغاندىكىن بۇنى تاشلاپ قويۇپ، كاپىر بولغان كىشىلەرنىڭكى مەدەنىيىتى، كىيىم-كېچەك ۋە ھاكازا نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ياخشى كۆرۈپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دوراپ ئاشتاق كىيىش ۋە قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ مەدەنىيەت ھەممىسى ئوخشاش بولۇپ كەپتۇ. ئوخشاش بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغ يا بىر مىللەتكەن ياكى نېمە ئىكەن، ئۆرپ-ئادەتكە ئايلىنىپ كېتىپ، ھازىر دەۋرنىڭ ئۆزى ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ ھازىر. مانا قايسى كاپىر قانداق، ئەمما كاپىرنى كاپىر دەپ بىلىدىغان، يا مىللەت مىللەتنى دەپ بىلدۈرىدىغان ئايرىم كىيىم-كېچەك نېمىلىرى بار. بۇ ئېنىق، ھەممە ئادەم بىلىدۇ زادى. ئۇنى دېمەكچى ئەمدى. ئەمما ئورتاق بولۇپ كەتكەن بىر قىلىقلار بار. بۇنىچۇ دېمەكچى ئەمەس. ئەمدى كاپىرلىقى يا بىر مىللەت يا بىر دۆلەت ئىكەنلىكىنى، قايسى مىللەت ئىكەنلىكىنى بىلىپ تۇرغان مۇشۇنداق ئۆز ئالدىغا مەدەنىيەت بولغان بىر كىيىم-كېچەك ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىرى، بايراملىشىش نېمىسى، بايراملار. بۇنىڭغىچۇ شۇ مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن شۇنىڭغا قىلىشىم كېرەك، ناھايىتى ياخشى ئىكەن دەپ ئۆزىنى تاشلىۋېتىپ، مۇنداق ئۆز ئىختىيارى بىلەن ئۇنى ياخشى كۆرۈپ ئاشتاق قىلىشتىن ئىسلام دىنىمىز توسىدۇ. بۇ ھارام. بۇ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بىرىنچى ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېمەڭلار سىلەر يېمەكنىڭكى ئۆزىنى سول قوللاپچۇ يېمەڭلار. چۈنكى شەيتان يەيدۇ، ئۇ شەيتان سول قول بىلەن يەيدۇ، دېدى. ئۇنىڭدىن كېيىن، مانا، ئوڭ قولدا يېيىش مۇسۇلماننىڭ، سول قولدا يېيىش نېمىنىڭكى؟ شەيتاننىڭكى ئىكەن. يەنى بۇ شەيتاننىڭكى قىلغان ئىشى، مانا، سول بولغان بولغاندىكىن، مۇئمىن مۇسۇلمان ئوڭ بولىدۇ، ئانداق بولغاندىكىن بۇ ئىش ئايرىم-ئايرىمچۇ بولغان بولىدۇ. ئەگەر ئۆرپ-ئادەتتە ئادەتلىنىپ قېلىپ، بۇ ئادەم، يا ئوڭ قولى يوق، يا ئىشلىمەيدۇ، يا كېسىلىپ كەتكەن، ياكى مانا قەتئىي ئىشلىيەلمەي، ئىشلىيەلمەيدىغان بىر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى مىنىپ، ئانى قىلىپ قالغان بولسا، ئۇ باشقا. مانا، يەنە ئىككىنچى ھەدىس، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، يېمەڭ، يېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى سول قولى بىلەنچۇ يېمىسۇن. يېمەكنى، ئىچمەكنى ھېچقانداق ۋاقىتتا يېمىسۇن. ۋە يەنە ئۇ سول قولى بىلەنمۇ شۇ ئىچمىسۇن. چۈنكى شەيتان ئۆزىنىڭكى سول قولى بىلەن يەيدۇ ۋە سول قولى بىلەن ئىچىدۇ. ئۇنداق بىر ئىشنى چوق قىلمىسۇن دېدى، دەيدۇ. ئەمدى شەيتان دەپ بىز مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەندىكىن مۇشۇنى بىلدۇق. ئۇنىڭدىن باشقا شەيتانىي قىلىقلار بار. ئۇ شەيتانىي قىلىقلار قاۋۇ؟ داۋاملىق ھارام ئىشقا بۇيرۇيدىغان، خاتا ئىشقا بۇيرۇيدىغان، مەسىيەت ئىشقا بۇيرۇيدىغان، مانا ئىسلام دىنىمىز بۇيرۇغان ئىشنى قىلمايدىغانغا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا ئۇنى بۇيرۇغاندىكىن بىز ھاماقىل دەپ ئۇ ئىشنى قىلىپ قالساق، ئۇ چاغ شەيتاننىڭ دورىغانلىقىنىڭ ئۆزىچۇ بولغان بولىدۇ، شەيتانىي قىلىق. ئۈچىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، جەزمەن يەھۇدىي ناسارالار ئۇلار نېمە قىلمايدۇ؟ بويىمايدۇ. ئۆزىنىڭكى چېچىنى، مانا، ئاقىرىپ كەتكەن ۋاقتى ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇلار بويىمايدىغان ئادەت، ئاپئاق شۇ پېتى قىلىپ قويىدىغان. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، خالىفۇھۇم. سىلەر بۇ قىلمايدىغان، بويىمايدىغان ئىش بولغان بولسا، ئۇنىڭ مۇخالىپەتچىلىك قارشى تۇرۇپ، سىز چېچىڭنى بوياڭلار. مۇشۇ چېچىڭ ئاقىرىپ، بەك ئاپئاق بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى، بىر يەھۇدىي ناسارانىڭ بىر ئالاھىدە بىر قىلىقى بولغان بولسا، شۇ قىلىقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، چاچ بوياش بولسۇن، باشقا ئىشلار بولسۇن، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزىنى بىز قىلىپ قالساقچۇ بولمايدۇ. مۇراد، بۇ يەردە بويىماڭلار، بويىمايتتى، ئۇنىڭ ئۈچۈن بوياڭلار دېگىنى، يەنى مۇخالىپەتچى قىلىپ سىز بوياڭلار، ئاق چاچنىڭ ئۆزىنى بوياڭلار دېدى. نېمە بىلەن بويايدۇ، بويايدۇ دېسە، بۇ يەردىكى مەقسەت چاچ، ساقال، باشنىڭكى ئاق ساقال، ئاق چاچ بولغان بولسا، بۇنى بوياشدۇر. نېمىگە؟ سېرىققا ياكى قىزىلغا. يا سېرىق، يا قىزىل بويىۋېتىڭلار دېمەكچى، مۇخالىپەتچىلىك قىلىش شۇ. ئەمما قارىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قارا يەنە ئاق چاچنىڭ ئۆزى، ئاق ساقالنىڭ ئۆزى قارا بوياش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭدا نېمە قىلغان؟ بۇنىڭدا توسۇلغان. ئۇ چاغ ئۇنىڭ ئۈچۈن توسمايمىز. ئۇنى قىلمايمىز. قارىغا بويىماي، يا قوڭۇر رەڭ، يا قارامتۇلراق مۇنداق بىر رەڭگىنىڭ ئۆزىگە، يا سېرىق، مۇنداق قىزىل، مۇنداق رەڭگە بويىساقچۇ بولىدۇ. قانداقكى زىكىر قىلىمىز بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ بابتا، بۇنىڭدىن كېيىنكى بابتا ئىنشائاللا. مانا بابتا، مانا، قارىدىن باشقا رەڭگە ئۈچۈن ساڭا بويىساڭ بولىدۇ دەيدۇ. بىز بۇ يەردە بۇ گەپنى چوق قىلىمىز. ئانداق بولغاندىكىن قەيەردە ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن بۇ ئۇسۇل بولدى. ئانداق بولغاندىكىن قەيەردە ياشايدۇ؟ بىر كاپىر ياكى يەھۇدىي يا ناسارانىڭكى بىر ئالاھىدە ئۆزىنىڭكى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر قىلىقى باركەن، ئادەت. شۇ قىلىقنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ قالماسلىقىمىز كېرەك؟ دوراپ قالماسلىقىمىز كېرەك. يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك ۋە ھاكازا مەسىلىنىڭ ئۆزىدە. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.